السلام علیکم دوستو، تسی ویکھدے پیو پاک پتنکاسٹ، میں تہاڈا دوست احمد فراز۔ دوستو سب تو پہلے ریکویسٹ ہے کہ اپنے اس چینل کرو لائک تے سبسکرائب، تے نال لگے گھنٹی دا بٹن دباؤ تاکہ اپنی ہر آنے والی ویڈیو میرے برا ویر میرے سبسکرائبر دیکھ سکن۔ کسے برا ویر نو فرسٹ ٹائمر اینڈ سیکنڈ ٹائمر جرسی فریزین، آسٹریلین ریڈ فریزین، چولستانی فریزین اور مزید کراس گائے چاہیں دی ہوئے با اعتماد اور گارنٹی نال پرچیز کر سکتا ہے۔ موجودہ پتہ اڈا بنگا حیات، تحصیل و ضلع پاک پتن شریف، موبائل نمبر ساڈا 0300 8754 743، واٹس ایپ نمبر بھی یہی ہے جی، لوکل نمبر بھی یہی ہے۔ ماشاء اللہ کسی برا ویر نو 30+ 35+ یا 40 KG+ گلاں نال نہیں گارنٹی نال میں منواواں گا، ویڈیو وچ ریکارڈنگ ہو رہی ہے گارنٹی نال، براہم دسدا جاواں۔ اینڈ تے کیمرہ مین سب تھوڑا نصیب ہویا۔ اے ماشاءاللہ ڈچ فریزین، پیچھے ریڈ فریزین وچھی، 35 کلو دی میری آواز ہے، 35 کلو دی بولا، ایک دن دی سوئی 35 کلو تھوڑا نہیں ہوندا، منوانا بڑا مشکل ہے، گلاں نال سکھ ہے۔ 35 کلو کنفرم بولا موجود ہے۔ 680,000 روپے ڈیمانڈ سی، اوپن 550,000 روپے سیل ہو گئی۔ اے ماشاءاللہ چیک کرنا ہے، عجیب گل ڈیمانڈ لائی 420,000، سیل ہوئی 450,000۔ پھر اگلی گل دساں گا۔ اے ماشاءاللہ چیک کرنا ہے، خوبصورت تحفہ، 450,000 ڈیمانڈ سی، 420,000 سودا ہوا ہے۔ ماشاءاللہ اس علاوہ 390,000 ڈیمانڈ سی، 375,000 روپے دے وچ ماشاءاللہ سیل ہوئی، پیچھے بچی ہے۔ چاروں جانور میرا پکا سبسکرائبر، میرا برا میرا ویر بھائی محمد وحید ریاض، اسلام آباد فیڈ مل اسلام آباد۔ ماشاءاللہ وحید ریاض اگر میں سن رہی ہے، میرا خصوصی سلام ہے، اعتماد کیتا، بھروسہ کیتا، موقع تے آئے، 92 ٹوکن سینڈ کیتا، چوائی کیتی، جو دو دس ہے میرے کو پورا کیتا ہے، اور ماشاءاللہ چلے گئے، اسی کر لیں گے لوڈنگ، اللہ تعالیٰ انہوں نے نصیب وچ کرے۔ کیمرہ مین سب چاروں جانور چاروں بچے چھڑنے محفوظ طریقے نال، گڈی لوڈ کرنے، گڈی باہر دی ہے، میں لوائی ہے، گڈی نمبر ایک چیز کرو مینشن تے کرو بسم اللہ، کرو جی بسم اللہ۔ ماشاءاللہ 40 40 کلو والے تحفے کرو لوڈ، چوائی کیتی ماشاءاللہ، ہن پھر 3 ٹائم چوائی ہے، ہن چوائی کیتی ماشاءاللہ، دل خوش ہویا ہے۔ میں مالکاں نوں کال کر کے آفر کیتی ہے، اگر 40 کلو دودھ نہ کرے گا میری واپس۔ انہوں نے کہا بھائی تیری زبان تے یقین ہے، جانور سانوں دس دین، اسی پاگل نہیں، انہیں پیسے بھرے نا بھائیاں، کہ ساڈا عقل کام کیتے سی جانور لین۔ اے چیک کرو ماشاءاللہ، اینڈ والی گاں 35 کلو ماشاءاللہ، ویڈیو دے اللہ کی 30 کلو دی آواز سی لیکن 35 کلو ہے وڈی گاں تھلے۔ لے چلو چاروں جانور، کسے برا ویر نو مزید جانور چاہیے ہون، مزید جانور اویلیبل ہیں، رابطہ کر کے پرچیز کر سکتے ہیں۔ برا ویر چیک کرو ماشاءاللہ، چنگے چنگے جانور اندر برآمدے وچ وی، کوئی بیٹھے کوئی کھڑے ہیں، دستیاب ہیں۔ لے چلو جی، بچے چوک لو نا یار، بچے چوک لو، ایک منٹ اگے نکلن دے، مینوں اگلے گاؤں رہ گئے۔ لے چلو جی، اے ماشاءاللہ ڈرائیور صاحب ہیں، لے چلو تحفہ، پیچھے وچھی تحفہ، لے چلو اے ماشاءاللہ 35 کلو والی، انہیں دل خوش کیتا ہے، ریکارڈ یافتہ گاں ہے 35 کلو والی۔ اے ماشاءاللہ 30 30 25 25 کلو والیاں اندے کول کنفرم، 25 کلو پچھلی گاں کیڑی پہلے نے موج دندی ہے، چوائی کر کے ماشاءاللہ سیل میرا ہو لیا لوڈ۔ کسے برا ویر نو، کسے میرے برا نو مزید جانور چاہیے ہون، ڈیرے تے موجود ہیں اسی طرح دے جانور، رابطہ کر کے پرچیز کر سکتا ہے۔ میرے برا وحید ریاض اسلام آباد فیڈ میل تو آئے ہیں میرے کول، اور جانور ہور تے آئے لیکن اے پسند آ گئے نا، اے میرے کول جانور لے لے۔ لے چلو جی ماشاءاللہ، لے چلو 3 جانور ہے، چوتھا جانور اگے جا رہا ہے، چیک کرو چاروں جانور ماشاءاللہ ہو رہے ہیں لوڈ۔
کہڑے برا ویکھ رہے ہیں سن رہے ہیں ماشاء اللہ کمنٹ لازمی کرنا ہے تاں کہ اے جے تحفے تہاڈے برا فراز کول ملدے ہیں کسے اور کول 40-40 کلو والا نہیں ملے گا اے پاک پتن کاؤز دی بنیاد ہے ماشاء اللہ اے گاں نے ماشاء اللہ مینوں بھی حیران کیتا ہے 35 کلو چوائی ہوئی اللہ کے ہون 35 کلو گاں کول دودھ ہے بولا ایک دن دی سوئی روڈ ہے بھائی خیال نال روڈ ہے روڈ دے اندر ہی رکھ ہاں اتنے رکھ دے بچے پہ ویچ رکھ دو بچے سائڈ بن لو ایک بار پرالی پرولی پوری کر لو لو جی دوستو سائیوال مزدہ ہوا فل لینتھ چیک کرو اٹھ مجھاں لے کے دیتی ہیں ایک اور دوست کو میں اٹھ مجھاں چار گاواں اٹھ مجھاں میں لے کے دیتی ہیں اے مزدہ تاں کر کے وڈا کیتا ہے فل وڈا چیک کرو باویں 18,000 پر لوڈ کر لو فل وڈی گڈی وکھا دی گڈی نمبر ہے ڈرائیور صاحب ہیں ایک ایک چیز کریے کلیئر ایل زیڈ جے 5942 مزدہ کریے کیمرے دے سامنے مکمل باڈی لینگویج تاکہ میرے ذمہ داری دے ہویا ہے اٹھ مجھاں لے کے دیتی ہیں ایک برا نو چار گاواں میرے کولوں 12 جانور لے کے دیتے ہیں وحید ریاض صاحب نو میں 12 جانور ٹوٹل لے کے دیتے ہیں جو کہ اس مزدے دے وچ لوڈ ہونے ہیں اگر چار گاواں ہوندیاں تے چھوٹے مزدے چا جانیاں سن 12 فٹی وچ لیکن اٹھ مجھاں بھی لے کے دیتی ہیں وہ ہنے لوڈ ہون گیاں اگلی سائڈ تو اے چیک کرنا ہے ایک ایک چیز ہوگی کیمرے دے سامنے کریے لوڈنگ بندے پرالی پوری کر لو حافظ بچے پورے ہو گئے چلو پیچھے مجھے آ جا سن لو جی دوستو جانور محفوظ طریقے ہو گئے لوڈ کسے برا ویر نو مزید جانور چاہیے ہون رابطہ کر کے پرچیز کر سکتا ہے انشاءاللہ دوستو ملیں گے ایک نئی ویڈیو دے نال اپنے فراز دوست بھی دے اجازت اللہ نگہبان